سب توں پہلے السلام علیکم۔ بعد دعا سلام دے جو یقیناً ہی مستحق ہن مبارکباد دے اڄ دی ایں بزم دے گھوٹ سئیں رزاق زاہد، جنہاں دے ناں اڄ دی اے شام کیتی ڳئی ہے۔ جو چھٹے تیر کمان دو واپس کینی ولدے۔ چھٹے تیر کمان دو واپس کینی ولدے۔ لوک وی ڈٹھے بھاݨ دو واپس کینی ولدے۔ جے جیݙے کہرام ہوون مقتول دے گھر اچ، قاتل موت مکاݨ دو واپس کینی ولدے۔ جو ݙیکھ میݙا پہنچݨا توں وصل دے انوار تک۔ ݙیکھ میݙا پہنچݨا توں وصل دے انوار تک۔ پیش قدمی کر ڳیا ہے ڳل میݙا تلوار تک۔ ݙیکھ میݙا پہنچݨا توں وصل دے انوار تک۔ پیش قدمی کر ڳیا ہے ڳل میݙا تلوار تک۔ اور اوکوں اپݨا دل ݙتے می اوندی ہک مسکار تے۔ اوکوں اپݨا دل ݙتے می اوندی ہک مسکار تے۔ باہمی معاملہ ہا نئیں ڳیا پٹوار تک۔ میکوں اوندے قرب دا ہے لطف حاصل دم بدم۔ میکوں اوندے قرب دا ہے لطف حاصل دم بدم۔ عشق میݙے دا سفر کوئی مک نئیں ڳیا غار تک۔ اور ہجر کولا کیری تھی کے خاک دے وچ رل ڳئے۔ میکوں واجد شوق میݙا گھن کے آ ڳئے یار تک۔ اور توں ݙس جو اساں کون ہیسے، ساݙو پھیریاں جھاپو ہلیں جاں، ساݙو ول ول دے جھٹ بازیں دے، ساݙے سر تے ٹھنگے کاویں دے، ساݙو غور کھیاں اکھیں ٻلی جاں، ساݙا جیوݨ واسطے چھری دے، ساݙی موت مصیبت کوکڑے دی، اساں پیر مغاں توں واریے ہوئے، ساکوں کہیں جو کھوندا ݙر کینی، ساݙے جی کوں ہک ترسلا ہے، جیڑھا ساݙی آس کوں تول ݙیندے، او ماء دا پیار ہے نال ساݙے، ساݙے سر تے کوڑھا لئی پئی ہے، ساکوں کھمبیں ہیٹھ لکائی پئی ہے، ساکوں کھمبیں ہیٹھ لکائی۔